انسان اصلیت پاشرگی کرو نس کس کبور شورتا تھے الگ الگ شوری کرو نس انسان اصلیت پاشرگی کرو نس کس کبور شورتا تھے الگ الگ شوری کرو نس گریپا میری بوٹے ٹو گرگی کرو نس گناو جو تو بتو کھن وے کے مرے کرو نس گریپا میری بوٹے ٹو گرگی کرو نس گناو جو تو بتو کھن وے کے مرے کرو نس بس گناو جو تو بتو کھن وے کے مرے کرو نس.